اول کہ شرک نہ کنے و دومی تقیم الصلاة المکتوبہ، فرضیں نمازاں قائم دارے، برجاہ دارے، کوتاہی و کمی نہ کنے۔ و تؤدی الزکاة المفروضہ، او منی شیر دلیں صحابی، زکاتے کہ تئی سرا فرض انت۔ زکات ءِ پدا معنی عجیب ہے۔ زکات ءِ معنی پاک و صاف کنگ۔ اے زمیندار مردمانا یک مجبوری یے ہست کہ آ وتی درہچ و دارے بازیں شاہڑے وقتی کہ کیت یک دورے برنت و دور دے۔ مئے خیر ملک و دمگاں گیشتر مئے مچ۔ یک وقتی کیت کہ مچے کرزان و اشی کلمپوگان و اشی سیسان و اشی کانزگان برنت و دور دے۔ حتی کہ انچیں بر بی کہ مچی ہوش کہ سک باز بنت، چہ ہما ہوشاں ہما وقتا درآیگ ءِ وقتا کہ چابڑ انتش، ہمان برنت و دور دے۔ زکات صافتر کہ بی شرتر جون زوری، شرتر ردوم زوری۔ ہمے پیما او مسلمان، تو وتی مال زکات کہ دے، تی مال تا رشد کی، تی مال ردی۔ یمحق اللہ الربا و یربی الصدقات۔ اللہ رب العزت ہما مالا رودینیت کہ آئی صدقہ و زکات دے۔ چہ آ مالا تو صدقہ کو، اول فرضیں حق ات ادا کو، واجبیں حق ات ادا کو۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمانے کہ بغیر زکاتا مال تہا دگہ حق ہم ہست۔ تی ہمساہگ، تی ملک، تی قوم، تی ملکی و قومی جیڑہ یعنی تہا سرمایہ ضرورت بوت، برو بدے۔ ماشاءاللہ، اے زمانگا ہوا چہ بدقسمتیں دور یہتہ کہ حاکمانی جتگیں ٹیکس ہم عجیب انت۔ ہما کہ بایدیں ٹیکس بداں، آ ٹیکس وا۔ و ہما کہ آئی سرا زکات جائز ہیں، ہما ہم ٹیکس داں۔ پہ یک باکس یا کہ گیرتے ہم کیلو شکر کہ گی، آئی تا ہم ٹیکس رو۔ کسانکیں چائے پتی ہے، چائے تا کہ کسانکیں ڈبو کی گی، آئی سرا ہم ٹیکس داں۔ او صدر صاحب، وزیر اعظم صاحب و فلان فلان صاحبان ٹیکس دیاں نہ دیاں؟ اگر دیاں، خدا بزاں باریں۔ بلے بہرحال، و تؤدی الزکاة المفروضہ و تصوم رمضان۔ آ واجہ کار رمضان روچگ دارے۔ اے ہبر کہ اشکتاں، ہما دیہاتی ءَ، قال والذی نفسی بیدہ، ہمے پیما دیمتر ہما عبدالقیس ءِ وفد ءِ تہا ما شما گندیں کہ آ وفد ءِ کماش، آیانی سردار و واجکار، آ ہم ہمے لب و لہجہ ءَ ہبر۔ انشاءاللہ آیانی ہبر۔ اے گیابانی ءَ عرض کرت کہ منا سوگند انت ہما ذاتے کہ منی ساہ ءِ واہند انت، لا ازید علی ھذا،